يا سلام. من تحت ذا؟ Don't worry, Torrent. Fortune is on his side. We found him here, after all. One of his kind is sure to seek the Elden Ring. Even if it does violate the Golden Order. هلا والله.
على عبك. مرة قوي أنا على اللي هنا. شلت الفارس؟ إيه في واحد طلع فوزي لعن طول. فارس الذهبي. فارس ذهبي. تولي تولي. اللي هو أول شيء. فارس الذهبي اللي أول شيء. اللي عند الكنيسة يكون الكنيسة الأولى. فاهم. اصبر الحين بطلع لك انا الحين دخلت دنجل الجروب الماضي دايم تشوف البث انت؟ لا فاتح اليوتيوب ترى كل اشيائي معي ما Ali. Oh yeah. Come to the lands. Of course. And right. Without guide, you are fake. Luckily for me, are you familiar? You may all that. جرب نفسك. Great castle, the home. It's to castle if you see. It's to castle if you see. نكرر. يلا الحين بطب على ذا. الفارس على طول. لا
تعال. بقوة. معاك الالدن لورد سابقا يا ورع. توني طالع من فايت مع سيد سيدك يا كلب. ابن الكلب. يا جزمة. تحسبنا زي اول يا. ها؟ هزلت ها؟ ايش ذا؟ اوه هذا اللي جسمه. تفضل. ما اعطاك فلوس شوف. لان اريد يصل معي من اول. You're a Tarn, but I can also see that you're not. Then why not? I am Karl. I am selling where the land has its only. Let's say you. عندك. دفاتر. أنا لازم أروح عند المونس. كل الدنيا مفتوحة ذا. لازم اروح الاكاديمية اغير شخصية. جريسات جريسات ما في. شوف مثلا ذولي بدخل اشخمطهم الحين. ادري ودي استعمل سلاح ثاني. نشوف باقي شغال. اوه اما شلو هذا آه اشا بكم كلكم تنتبهوا لي يا كلكم ايه صفر تعال انت بعد تعال احتاج نزل خويك لا شو الحين شو تبي بس ابغى اجمعهم كلكم يلا شباب جمعين تمام حبيت اقول لك ان هذا سلاح عمك ها اللي انا ذبحت ما في وناس هذه لازم اروح عند الاكاديميه غير شخصي ما في اللي مر نفس ذا بس قبل ما
Have you heard of the Finger Maidens? They serve the Two Fingers, offering guidance and aid to the Tarnished. But you, I am afraid, are maidenless. I can play the role of maiden, turning runes into strength to aid you in your search for the Elden Ring. You need only take me with you to the foot of the earth. Then it's settled. Summon me. Ah, another matter. Torrent has chosen you. Treat him with respect. دقيقة برجع لكم. مش تاكل يحى ادي اكل يحى هالايام Everyone's been grafted. Oh, هذه حقة ال. Only to have, did you know, if you're grafted by the spider, you become a chrysalid. It's quite a lark when you think about it. Yeah. You're all on your own and heading to some tight. Well, that, but I don't have. It's scary. I want to be nothing but a crepe. Why can you? Poor thing deserves, and it'll be glad it was all. Tell them I love them finally getting it. It was all. Tell them I love them finally get.
بقابل ذاك. أول واحد خوفنا لا. Emboldened by the flame of ambition. وانا جالد عمك. تغيرت حركاته. اوف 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 وش القوة ذي؟ دون احد وما تنزل احد؟ وش السخيف؟ الا ذبحت ابوك. اصبر ابغى اقول له انا برتاح. نزل اللي معك خله هو اللي يذبح. أكرمه بالشيء ذا. صغيرة حركاته ترى. مو هذا اللي كان يطلع من يده ديناصور ما أعرف إيش. لا لا اللي بعد ذا. والله يعني أقول الدرجة ذي هو سخيف عشان كذا أنا ما دريت عنه. والله هو. هذا. لا لا. هلا بالمز. Forgive me. I've been testing you to see whether or not grace truly does guide you, and whether you are fit to face the challenge that entails. It seems my worries were unfounded. Torrent had your measure from the very start, whereas I merely pretended. There is but one other thing I can do to offer you guidance. I can take you to the round table hole gathering place. هي سوت هذا اختبار لي كل اللي صار ذا. Guided by grace. جربك. Very well. Let my hand. الحين بتاخذني الراوند تيبل تفتح لي المجال، مع اني اقدر اروح الراوند تيبل من اول بس يعني ما ادري ايش تصير من جديد مره ثانيه. هذا اللي تقول لي عنه all known هذا هو صح؟
انا عندي انت بالراوند تيبل. This is a rare occasion. I can't remember the last time a new tarnished made their way to the round table. ايش حطيته مساء؟ As your senior, I bid you welcome. It is safe here. You may let down your guard. هذا all known. اللي تقول لي يا اخي اللي كان ايه هذا تقدر ما قد وقفت عنده كلمة أول مرة أكلمه. تغير مكانه. تغير هو بالعادة جوا يكون بالطاولة. Hello. You must be new here. I'm well. The honor of one's house. By the way, she's my servant. Take your eyes if you find her. Be sure to she's a servant. She's been my. I've lost count of them. Honestly. Be sure she's a servant. She's been my. I've lost count of them. Honestly. She's such a little tomboy. هذا اللي يطلع لك هناك. اصبر اصبر. انت هذا شو جديد ده بعد؟ هذا ما قد شفته ده. Welcome to I teach and explore so that one ensuring by the way. You do. Most tarnished you are so. ايه تشرف مصطلحات مفتوح كل شيء عندي الله يفتح قبرك ولا يوسع صدري اوه هذا جديد ده بعد هذا ما قد كلمته ده يكفى تكلم معه عادي. What do you want? تكلم يا ابن. وين ال فينجرز عجوز؟ اثنين. دادنا فيه طيب. على بالزميل اللي صمل معي الأخير. As you've noted, nothing special. I'm trapped by that mess. All there is. No, I've no grudge. My being a besides, despite my disides, you know. يا ما قصرت يلا لاسن فاير بوك انت يا ام الهقاهق انا بهاقك ايه اتوقع انه دلع
Who there? Come over here, would you? It's tightly. هذا له كوست تدري؟ وشو؟ هذا له كوست. قبل ما خلص الكوست ذبحته. You're just by prey. The guards. منو أي واحد ما شفته؟ هذا شو؟ You'll slip. أوكي. Undetected. ولا أدري وش الكوست حقه. أنا ذبحته. يعني يد للطريق داعس ديبان. أبغى تدري إيش أبغى أسوي؟ تدري إيش أبغى أسوي؟ أبغى أوصل للمون عشان أغير شخصيتي بس. لازم تذبحها صح؟ إيه. أنا مفروض قبل لا أجدد في الطاولة أروح المون. وفر. لا والله معي فلوس بس إني نسيت موضوعها. هنا في السياف صح؟ ايه في الكريد ذكرته؟ انا جاي عشانه الباب علينا هنا الملك شوف. انت تعذبنا يا ابو زق ما تبي ضربه رد اخي اسمع صوت خطوات Thank you.
كيف النقطة إنه لحمة مستحيل إنه محارب. تعالتني عليك. في واحد هنا على اليسار بيطلع عليه يضربني. هذا كان يشيل نص هيلي ابن الكلب. تعلمنا مذاكرين قل له. حافظهم حافظهم مكانهم. في واحد تحت كان احمر كان يعني جلد ضرب بالهبل يضربنا. عذر ذاك عرفت ليش يمشي وحافظ الأشياء. يمشي هنا في حاجة هنا مدري مكان هذا. مسافة أيام ما كنت منبهر. طلع الموضوع عادي. ترى بجي أعتقد تحت وصل جبل جليد يا عملاق إلى جزيرة نيفا وندلان الكندية. ما وصل. أصبر عنده. ما أدري. احذر. دولة الوسخة. كنتم. انتم قلق والله. شوف صفر متعة صدق يعني امر اذبح السريع وامشي لكن اتوقع بستمتع لو غيرت الشخصين. لا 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 طحت.
Proszę bardzo. Nawet. لا يا مو الشخص انا واحد حاط ال اسعار اللاعبين والعقود وكذا ما ادري وشو فهذا راد مصري واحد مصري مش موجوده في الموقع عموما صعب جدا انك تحصل الرقم دقيق وما ادري ايش زين وش قال له سعودي قال طبيعي ما تعرف تحسب وتشوف الدعم وتساوي اقصى شيء تقدر تحسبه مؤخر الطلاق احنا مو الشخص انا شخص ام امه ليش الشخص هذا ايش سالفه؟ هو ناشر انه الهلال ثاني اعلى فريق بالعالم شرى لاعبين السنه هذه الهلاليين ايش يقولون؟ سوي الجدول لا تحسب الحسبه مو بكذا في ناس رواتبهم اعلى من راتب اعلى من الصفقه نفسها جايين ببلاش ليش تحسبون لنا يعني كذا انتم يعني زي رونالدو مثلا جاي ببلاش بس راتبه 200 مليون اوكي عرفت يقول لا تحسبها كذا طيب احسبها كامل الصفقه مع الراتب مع ال تموت انت راك الراتب مع قيمة الصفقة اوكي موافقين لا تحسب شيء وتخلي شيء يعني بنزيما 200 مليون نفس الموضوع طيب هو ايش مزعل ابو مصير يعني؟ مو بزعلان المصري السعودي اللي زعلان الهلالي. اتصدق والله يا صايرة سهلة بعد تختيمه بشكل؟ اي مرة مرة لازم صايرة سخيفة ما في شخص انا وتعصب و تعيد 6000 يعني المكان ذا حفرنا فيه كم بالله؟ ايه جلس سنة هنا. على ذا ابو ايادي اللي تحت الطرف على السريع يا اسبوع يعني المكان ذا وين متى وصلت انا يمكن الفايت الوحيد اللي ممكن يتعبني فايت الاخير ذا شوف من عند اللور بس في تراب لا تعض بالتراب ها؟ بديت تتاوى ابى اقوم انام اصلا يلا تبي شيء؟ ها؟ شوي كلنا بنروح ننام. وايد ذا اللي خلنا نشوف روحه. الا صدق ذلك لا ضار بنروح ننام كلنا. وشو؟ ذبحني بزر. جاك سهم؟ ايه وراي كذا طق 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 ماني ساحب عليهم. رحمتهم بس ما يبغون الرحمة يلا يلا السلام عليكم تصبحون على تنسى شير وسبسكرايب لايك